حضور علیہ الصلوۃ والسلام نا تو ہر فعل اور ہر عمل مبارک بحیثیت معلم اس۔ بے شک۔ ہر فعل مبارک اور ہر عمل مبارک اونا ہندنو اسہ نرالا و ہندنو اسہ زیبا و انداز اس اسک کہ ہراکہ مسلمان تو مسلمان، یعنی تینا تو تینا اسر، ہراکہ بیگانہ اسر، غیر مسلم اسر، صحابی تو صحابی، غیر صحابی اسک، او ہم خنارہ تو حضور علیہ الصلوۃ والسلام آن متاثر مسرہ۔ بے شک۔ حضور علیہ الصلوۃ والسلام نا بارگاہ ٹی حضرت معاویہ بن حکم رضی اللہ تعالیٰ عنہ دا حدیث پاک بیان کیک۔ بہ پوسکن او وخت ای پائے اسلام ایسٹ، اسلام قبول کریٹ۔ تو نماز نا حکم اس، نماز خوانبو۔ کنا است ٹی دا شوق پیدا مس، ای پاٹ حضور علیہ الصلوۃ والسلام نا بارگاہ ٹی کان اور حضور علیہ الصلوۃ والسلام نا رند اٹ کہ نماز خوانن تو نماز ننا انت شان مرو۔ حضور علیہ الصلوۃ والسلام نا بارگاہ ٹی حاضر مسن، جماعت سلیس۔ پائے پد اٹی ای ہم سلوک اسٹ، نیت ءِ کرین، نماز شروع مس۔ نماز شروع مس، خدا نا قدرت ءِ، اللہ تعالیٰ مومن تے ہم ہرا وڑ سبق تننگ خواہک اور تینا محبوب علیہ الصلوۃ والسلام نا امر شان بیان کننگ خواہک اور نن گناہگار تے کہ حضور علیہ الصلوۃ والسلام ننے امر و شفقت، امر و مہربانی فرمائفک، اونا ہم اسہ عجیب و نرالا و اسہ انداز اسے، اظہار اسے۔ تو پائے ای نماز اٹی سلوک اسٹ حضرت معاویہ بن حکم، پر کنے اچاننگ اس بس۔ اچاننگ کہ بسک، ای پوسکن مسلمان مسوسٹ، کنے داخہ علم الو، ای پاریٹ الحمدللہ رب العالمین۔ تو نماز اٹی پائے کل کنے کہ ارے خراب خراب ہرار کہ دا نماز اٹ سلوک ءِ اور اچاننگ آن پد کہ ارے دا الحمدللہ رب العالمین پاننگ اٹی۔ پائے ای تو محسوس کریٹ کہ کنے کل ہرار، لیکن جٹ اس گدرینگا ولدا ہرا کہ ارٹمیکو وار اچاننگ بس، تو ولدا ای زور it parrot الحمدللہ رب العالمین۔ تو ولدا کہ ارے اخس کہ صحابہ کرام ہم صف اٹ سلوک اسر، پائے کل کنے خراب خراب ہرار۔ تو ای مچہ پریشان مسٹ کہ دا کنے انت کہ دن ہرنگ اٹی ءُ۔ کنے تو معلوم الو کہ نماز نا مسائل آک انت ءُ، نماز اٹی ہیت کروئی افک، نماز اٹی خاموشی ٹی سلوئی ءِ۔ حضور علیہ الصلوۃ والسلام نا رند اٹ سلوکن، دا جماعت اسے، داٹی ہیت کپسہ، دا مسجد اسے، دا نماز اسے۔ برین ٹیلیفون اسے نا پارہ گڑا۔ جی، انشاءاللہ دا ہیت ءِ ولدا۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، علی نواز جان، انت حال ءِ ابا؟ اللہ نا کرم ءِ، جوڑ تکڑہ، نم جوڑ ارے، خیر خیریت، شکر۔ دیر او ہراکہ ہیت کننگ ارے؟ محمد طارق حاجی شہر آن ہیت کننگ دوست۔ گچین آ پن نما؟ محمد طارق۔ محمد طارق، نن نمے تینا مجلس اٹ۔ حاجی شہر آن ہیت کننگ صاحب، پین خیر ءِ؟ اللہ نا کرم ءِ، نی جوڑ مسونس، خیر خیریت، شکر الحمدللہ۔ اللہ نا احسان ءِ۔ مولوی صاحب، ای تینا کنڈ آن بخیر اٹ پاوہ۔ خیر مرے، تول بخیر اٹ، پین خیر ءِ؟ مولوی صاحب، انت حال ءِ، خیریت ءِ؟ الحمدللہ، اللہ تعالیٰ نا کرم نوازی کو۔ نم ٹھیک ٹھاک ارے، خیریت، طبیعت سے ٹھیک ءِ؟ اللہ نا احسان، جوانو پروگرام زبردست پیش کننگ ٹی اودے۔ سمجھاس، نن کہ دا نما پروگرام آک سبق آموز ءُ۔ بالکل ہر ارا ارا ٹی دا پروگرام کہ چلینگک، نن پانہ کہ ارے سمجھاس دافتیان مخلوق ارے فیضیاب مرے۔ بالکل۔ دا ہیت آتے کہ ارے دا ہندنو ہیت ءُ سمجھاس دا تو ٹی کہ ارے سمجھاس۔ مولوی صاحب آن کنا دا درخواست ءِ کہ دا تو ٹی روچہ تخنگ فرض ءِ، واجب ءِ یا مستحب ءِ؟ جی۔ اور کنا کنڈآن نما پورا ٹیم ءِ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام، بھاز منت وار دنکہ حاجی شہر آن دا ایلم کرے، ٹیلیفون کرے او بھاز گچینو ہنینو ہیت کرے او اسہ سوال اس کرے۔ سوال نا جواب ضرور ایتنہ انشاءاللہ، اسیکا نن تینا گفتگو ءِ مکمل کین۔ ٹھیک، بالکل۔ اوکان پد انشاءاللہ جواب نا کنڈ۔ تو حضرت معاویہ بن حکم رضی اللہ تعالیٰ عنہ فرمائفک کہ ای کہ ارے اراٹ کہ کنے آن غلطی اس تو مننگ اٹی ءِ کہ دا صحابہ کرام کنے دن ہرنگ اٹی ءُ۔ تو ہرا وخت اتحیات اٹ توسن تو صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم تینا دو مبارک تے دن ران اتیا خلکر، نت اتیا خلکر۔ تو ای پہہ مسٹ کہ دا شاید کرے دا پاننگ اٹی ءُ کہ بھئی شور کپہ، خاموش مرک۔ مون رسول پاک علیہ الصلوۃ والسلام سلوک ءِ، شور کننگ نا یا دا جماعت ءِ، دا مسجد ءِ، داٹی دن کننگ نا اجازت افک۔ بے شک۔ پائے نماز ختم مس، جماعت چھٹا، جماعت ختم مننگ آن پد حضور علیہ الصلوۃ والسلام کنے ہُرا، پائے معاویہ بن حکم دانگ بر، کنے توار کرے، ای خلیسن کہ ارے نا ایڑے ہناٹ توسٹ، ای پاریٹ داسہ دچا انت مریک کنا۔ تو پائے ہندن ای حضور علیہ الصلوۃ والسلام نا تو مونی اوار توسٹ۔ حضور علیہ الصلوۃ والسلام تو ہمو حضرت معاویہ بن حکم رضی اللہ تعالیٰ عنہ فرمائفک، فبأبی هو و امی ما رأیت معلما قبلہ ولا بعدہ احسن تعلیما منہ، کہ خدا نا قسم ءِ، کنا لمہ باوہ کہ ارے رسول پاک علیہ الصلوۃ والسلام نا زی آ قربان مریر کہ دنو استاد ای نہ حضور علیہ الصلوۃ والسلام مست خناٹ نہ اوکان پد خناٹ۔ ہرا حساب اٹی کہ ارے دا حضور علیہ الصلوۃ والسلام نا تربیت نا انداز اس یا تعلیم تننگ نا انداز اس کہ صحابہ کرام تینا لمہ باوہ تے سرکار علیہ الصلوۃ والسلام نا زی آ قربان کننگ اٹی ءُ، وجہ انت اسے؟ بے شک۔ وجہ داس کہ حضور علیہ الصلوۃ والسلام نا انداز مبارک۔ بے شک۔ ہمو صحابی فرمائفک، ولا ضربنی، ولا سبنی، ولا نہرنی، کہ حضور علیہ الصلوۃ والسلام، حالانکہ ای نماز اٹ دا اللہ نا اسہ فرض اس اسک، اللہ نا فرض اسے، اللہ نا عبادت ءِ کننگ اٹی اٹ، اوڑان اوٹی کنے آن غلطی مسنے۔ لیکن اللہ نا پیارا انگا، زیبا انگا محبوب علیہ الصلوۃ والسلام پائے، نہ کنے کٹا، نہ کنے خلکک، نہ کنے کرینگ تس معاذ اللہ، اور نہ کرے کنا زی آ چڑا۔ بلکہ بھاز زیبا انگا انداز اٹی، نرالا انگا، اسہ بھاز بہترین انگا انداز اٹی کنے فرمائفے، پائے معاویہ بن حکم، دا تو اللہ نا اسہ عبادت اسے نا، تو ہرا وخت نی تین تو ہرا کہ نا سنگت تے تین پتین ہرا وخت نم ہڑتوما گفتگو کننگ ٹی مریرے، تو نم دا پاپیرے کہ مسٹمیکو اسٹ اس برے نما نیام ٹی ہیت کے۔ تو داسہ تو نی اللہ نا بارگاہ ٹی سلوکس، نا و اللہ تعالیٰ نا کہ ارے راز و نیاز نا ہیت آک مننگ ٹی ءُ، تو دا نماز ٹی یا رسول اللہ گڑا نن انت کین؟ تو حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، انما ہی التسبیح والتکبیر وتلاوۃ القرآن، کہ دا نماز الحمدللہ پاننگ نا یا دن کہ نے چاننگ بسک اوکان پد الحمدللہ رب العالمین پاریس، تا دا گڑا پاننگ نا افک، بلکہ دا گڑا سبحان ربی الاعلیٰ، سبحان ربی العظیم پاننگ نا گڑا ءِ۔ دا تکبیرات آتا گڑا ءِ، اور دا کہ ارے قرآن مجید نا تلاوت کننگ نا گڑا ءِ۔ تو ہندن حضور علیہ الصلوۃ والسلام نا کہ ارے اسہ نرالا و اسہ انداز اس اسک۔ تو حضور علیہ الصلوۃ والسلام نا صحابہ کرام ہرا وخت حضور علیہ الصلوۃ والسلام نا دا تعلیم اور تربیت تننگ نا ہرا وخت طریقہ خنارہ، تو حضور علیہ الصلوۃ والسلام کہ ارے نا، حضور علیہ الصلوۃ والسلام قدم مبارک آتیا کہ ارے ولدا دن انگا الفاظ آتے فرمائفیرہ کہ بأبی و امی، یعنی حضور علیہ الصلوۃ والسلام نا ذات نا زیہا کہ ارے ننا لمہ باوہ قربان مریر۔ تو برے نا ہمو حضرت طارق صاحب ہرا کہ حاجی شار آن فون کریس، جی۔ اونا جواب، او سوال دا کرینے کہ دا تو مبارک اٹ کہ ارے روچہ توننگ فرض ءِ، واجب ءِ یا مستحب ءِ یا سنت ءِ؟ فرض یا واجب تو نن پاننگ کپنہ تا۔ فرض یا واجب تو نن پاننگ کپنہ تا، بہرحال مستحب اور سنت نن پاننگ کینہ تا۔ دا خاطرا کہ داٹی اگر فرض مسکہ اور اگر کس اس تختوکہ یا واجب مسکہ کس اس تختوکہ تو او گناہگار مسکہ۔ بالکل۔ ہاں، اگر دن ارے کہ رمضان شریف نا یا گڑا منشت نا کہ روچہ غاک مریرہ، اگر رمضان شریف نا تو دا تو اٹی تخنگ کیک، قضا کننگ کیک، او تو فرض ءُ۔ تو دا تو اٹی متوس، بلکہ ہمو فرض آک ادا مننگ اٹی ءُ۔ ہندن منشت نا مننگ کیک، اودے نن واجب نا درجہ ایتنہ، دا تو اٹی اگر تخا، یعنی او دا منشت ءِ مناسس کہ دا تو اٹی کنا کاریم دا مس، تو اودے ایلو ہیت دادے سنت دا حساب اٹی کہ حضور علیہ الصلوۃ والسلام حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائفک، سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن یوم الاثنین، عن صوم الاثنین، کہ حضور علیہ الصلوۃ والسلام دا دوشنبے نا روچہ نا ہرفنگا۔ حضور علیہ الصلوۃ والسلام کہ یا رسول اللہ، نم دوشنبے نا روچہ توررے تو دانا انت وجہ سے؟ تو حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، فیہ یوم ولدت، کہ دا دے آ ای چونکہ پیدا مسٹ تو ہمو خوشی نا وجہ غان کرے ای روچہ توریوہ۔ ہاں، اگر کس اس دا نیت ءِ کے کہ حضور علیہ الصلوۃ والسلام تینا پیدا مننگ نا خوشی ءِ فرمائفینے اور روچہ تورینے، تو بالخصوص دا دے تیٹی اور دا تو ٹی کہ ارے روچہ توننگ ہچو حرج اس افک۔ اوٹی روچہ توننگ ہم کیک، اچھا۔ اوٹی ثواب ہم ارے اور او روچہ ءِ کہ ارے نن سنت روچہ پانہ۔ بالکل۔